अब मैं इस मजलिस के 5वें कारी मौलवी सिराजुद्दीन औरंगाबादी सल्लमहू को पेश करने जा रहा हूँ। वो आए और किताब अजीज़ की तिलावत फरमाएँ। फ़र्ए अव्वल मुसाहिम नंबर 3 मौलवी सिराजुद्दीन औरंगाबादी। अभी जो मुसाहिम पढ़ कर गए थे हुज़ैफ़ा नाना पुंडा, उनके लिए कारी तनवीर साहब की तरफ से 300, उनके एक रिश्तेदार की तरफ से 2500, साबिर भाई अजमेरी की जानिब से 300, मजमुई उनके इनाम की रकम 3600 रुपये होती है। इसके अलावा मुतअद्दिद किस्म के बेहतरीन इत्र, बहुत कीमती कलम और एक लिफाफा भी मौसूल हुआ है, उसमें भी बड़ी रकम है। अल्लाह ताला तमाम देने वालों की इल्म और अमल में, उनके रिज़्क़ में खूब बरकत अता फरमाए। एक लिफाफा पहुंचा है, उस पर लिखा है रिजवान दीवा 500, अब्दुल मतीन मिरजवी 500, सलमान काकरिया 500, उनके हमदर्स की तरफ से। वो इंशाअल्लाह उनको दे दिया जाएगा बाद में, जिन्होंने भी भेजा है उनके हमदर्स जो भी हैं बाद में दे दिया जाएगा। जी शुरू कीजिए। أنا أقرأ برواية الدوري عن الإمام أبي عمر البصري من طريق أبي الزعراء من كتاب التجريد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذبت قوم نوح المرسلين إذ قال لهم أخوهم نوح ألا تتقون. إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. ما شاء الله ما شاء الله. فاتقوا الله وأطيعون. قالوا أنؤمن لك واتبعك الأرذلون. قال وما علمي بما كانوا يعملون. إن حسابهم إلا على ربي لو تشعرون وما أنا بطارد
مطارد المؤمنين. إن أنا إلا نذير مبين. قالوا لئن لم تنته يا نوح لتكونن من المرجومين. ما شاء الله ما شاء الله. قال رب إن قومي كذبوني فافتح بيني وبينهم فتحا ونجني ومن معي من فأنجيناه ومن معه في الفلك المشحون ثم أغرقنا بعد الباقين. إن في ذلك لآية. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. ما شاء الله. إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود ألا تتقون. كذبت عاد المرسلين إذ قال لهم أخوهم هود
إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون. وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. أتبنون بكل ريع آية تعبثون وتتخذون مصانع لعلكم تخلدون. وإذا بطشتم بطشتم جبارين. أتبنون بكل ريع آية تعبثون وتتخذون مصانع لعلكم تخلدون. وإذا بطشتم بطشتم جبارين. فاتقوا الله وأطيعوني واتقوا الذي أمدكم بما تعلمون. أمدكم بما تعلمون أمدكم بأنعام وبنين وجنات وعيون. إني أخاف عليكم عذاب يوم عظيم. قالوا سواء علينا أوعظت أم لم تكن من الواعظين. إن هذا إلا خلق
إن في ذلك لآية وما كان أكثرهم مؤمنين وإن ربك لهو العزيز الرحيم. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كذبت قوم لوط المرسلين إذ قال لهم أخوهم لوط ألا تتقون إني لكم رسول أمين فاتقوا الله وأطيعون وما أسألكم عليه من أجر إن أجري إلا على رب العالمين. أتأتون الذكران من العالمين وتذرون ما خلق لكم ربكم من أزواجكم بل أنتم قوم عادون. صدق الله العظيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإنه لتنزيل رب العالمين نزل به الروح الأمين على قلبك لتكون من المنذرين بلسان عربي مبين. وإنه لفي زبر الأولين أولم يكن لهم آية أن يعلمه علماء بني إسرائيل ولو نزلناه على بعض الأعجمين فقرأه عليهم ما كانوا به مؤمنين. كذلك سلكناه في قلوب المجرمين لا يؤمنون به حتى يروا العذاب الأليم. صدق الله العظيم. قرأ بها ابن الفحام على أبي الحسن الفارسي وقرأ على القزاز وقرأ على ابن مجاهد وقرأ على أبي الزعارة وقرأ على الدوري وقرأ على يحيى اليزيدي وقرأ على الإمام أبي عمر البصري رحمهم الله تعالى. माशाअल्लाह, ये थे हमारे अज़ीज़ मौलवी सिराजुद्दीन औरंगाबादी, मौसूफ़ जामिया डाभेल ही के फ़ाज़िल हैं। इमसाल वो लजनतुल क़ुर्रा के तमाम उमूर की अंजाम दही के मसऊल भी रहे और लजना की तमाम सरगर्मियों को पूरी दिलचस्पी के साथ बड़ी अर्क़रेज़ी से अंजाम देते रहें। मैं दिल से दुआ करता हूँ कि अल्लाह सुब्हानहु व तआला मौलवी सिराजुद्दीन को सिराजुल क़िराअत बनाएँ और इस रोशन चराग के गिर्द फ़न के परवानों को मुस्तक़बिल में जमा फरमाएँ।